وسلم عليك يا حبيب الله آسر ہو میٹھے مدنی دے او سارے حال تے کرم ہزار تسلیم ابو بکر عمر عثمان علی او سارے حامی چار یار تسلیم اسی قہر دی گرمی بھی ہے محشر تے لب چلسل پار کسل جلسے مطابق استاد نذیر چاڑیو من قبل چھائی جگہ انتظام وارن گزار عام چھو تو بابا کو ہجے انہن جی ہمت افزائی ہے تو انہن کم کے ہوا سو ملی کرے پڑھائے جو اے اجوا مکرن محفل سجائی اجوا مکرن محفل سجائی دستگیر جتنا یاری ملائی جکے سمجھ میں اچھے نا سبحان اللہ چلے اجوا مکرن محفل سجائی اجوا مکرن محفل سجائی دستگیر جتنا یاری ملائی اجوا مکرن اورے پلے جی جماعت اچ وئی غوث اعظم جی محفل سجی وئی اورے پلے جی جماعت اچ وئی محفل سجی اج خاص رب رحمت وسائی اج خاص رب رحمت وسائی دستگیر جی تھو یاری ملائی دستگیر جی تھو یاری ملائی اجوا مکرر میں محفل سجائی دستگیر جی تھو یاری ملائی اے میرا حسن اے فاروق شل رب وٹھائے وا ہوئی خوبصورت محفل سجایا میرا حسن اے فاروق شل رب وٹھائے وا ہوئی خوبصورت محفل سجایا دوا غوث اعظم مشکل کشائی دستگیر جی تھو یاری ملائی دستگیر جی تھو یاری ملائی اے گل حسن ہائی زہیر کری خوب محنت رب پاک دی دوا عزت وائی برکت برکت ہر وقت تھی دوا رب جی سنائی دستگیر جی تھو یاری ملائی دستگیر جی تھو یاری ملائی ہے ممتاز ای نذیر دل خوب دعوت اٹھے یار کئی تھن کافی جماعت جو سایو رہ دن
सदाई दस्तगीर जीतन यारी मलाई दस्तगीर जीतन यारी मलाई ओ साईं मिठल करनी करे कुर्ब आया अच्छी चार चंद्र ज महफिल खिलाया ओ साईं मिठल करनी करे कुर्ब आया अच्छी चार चंद्र हिन महफिल खिलाया वकील पहवर भी सना खूब आई दस्तगीर जीत यारी मलाई दस्तगीर जीत यारी मलाई चांदी मसी रही आए गजल ठायो असलम चांदे अवां के बुदायो दस्तगीर जीतन यारी मलाई अजवा महफिल सजाई दस्तगीर जीतन यारी मलाई।